مارکا۔ اڄ ول اساں پہنچے اپݨے بازار دے وی آئی پی تے سپیشل قسم دے پکوڑے کھاوݨ، او وی عابد بھائی کولوں۔ عابد بھائی دے ہتھ دے ہک دفعہ تساں پکوڑے کھادے تے تہاکوں اے ٹیسٹ بھلسی وی کائنا۔ جی بالکل، اڄ ول اساں صبح صبح اٹھے ہیں تاں اساں ول آکھے ناشتے توں بعد اڄ ہک ولاگ پکوڑیاں دا تھی ونڄے۔ تے مارکا اساں عابد بھائی کولوں پکوڑیں دے ایویں وی آئی پی کر کے ہک پلیٹ بھروائی ہے تے نال ہی رتی چٹنی ہے مارکا، اوندی تاں اپݨی چس ہئی۔ ہک بس پکوڑا چا کے جیڑھے ویلے اچھی طرح چٹنی دے وچ ڈبو کے جیڑھے ویلے کھادے سے نا، آہا ہا مارکا، دلوں آواز ہئی، چس آ ڳئی ہے۔ مارکا ہک منٹ صبر کرو، ویڈیو کوں بالکل سکپ نہیں کرݨا، کیونکہ اینڈ تک ݙیکھسو عابد بھائی دے ہتھ دا ہالی ٹیسٹی وی آئی پی تے لذیذ سموسہ وی رہندا۔ جی بالکل، عابد بھائی نے پتا کٹے، پتا کٹݨ توں بعد مسالہ بھرن، مسالہ بھرݨ توں بعد عابد بھائی نے جیڑھے ویلے کڑاہی دے وچ سموسہ سٹے نا، آہا ہا، ساݙے کول تاں صبر ہی نہ تھیندا پیا۔ جیڑھے ویلے گھیو دے وچ سموسے دا رنگ چینج تھیوݨ پئی، ݙو ساݙے رنگ چینج تھیوݨ پئے۔ خیر مارکا ݙو سموسے چا کے پلیٹ دے وچ بݨائے سے، کیونکہ ہک دے نال تے ول تہاݙے بھرا دا گزارا تھیندا کائنی۔ سموسے دے اتے امبلیاں آلی لال چٹنی ہووے، اوندی تاں چس ہی ٻئی ہے۔ بس مارکا اساں تاں ول وی آئی پی پلیٹ ہے، بھن چھن کے جیڑھے ویلے ہک چمچ لائے سے نا، ساݙے دلوں آواز ہئی، چس آ ڳئی ہے۔ اگر مارکا انہیں دی لوکیشن دی ڳالھ کیتی ونڄے، مین بازار شاہ اجمل۔